بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئورگان تورىنىڭ 14-ئىيۇندىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 12 كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسى خىتاينىڭ فالۇنگوڭ مۇرتلىرى ئۇيغۇرلار، تىبەتلەر، مۇسۇلمانلار ۋە خىرىستىيانلارغا قارىتىلغان ئىچكى ئەزا ئوغرىلاش توغرىسىدىكى خەۋەرلەردىن ئىنتايىن ھەيران قالغانلىقىنى بىلدۈرگەن. مەزكۇر مۇستەقىل كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرى بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان بولۇپ، ئۇلار خىتاينىڭ مىللەت، تىل ياكى دىنىي ئېتىقاد جەھەتتە ئۆزىگە ئوخشىمىغان باشقا مىللەتلەر ئىچىدىن قولغا ئېلىنغانلارنى قېنى ۋە ئىچكى ئەزالىرىنى مەجبۇرىي تەكشۈرگەنلىكىنى، ئەمما باشقا مەھبۇسلارنىڭ بۇ خىل تەكشۈرۈشتىن ئۆتكۈزۈلمەيدىغانلىقىنى ئىسپاتلايدىغان ئىشەنچلىك ئۇچۇرغا ئېرىشكەنلىكىنى بىلدۈرگەن. بۇ باياناتقا ئورتاق ئىمزا قويغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرى ئىچىدە ئادەم ئەتكەسچىلىكى، بولۇپمۇ ئاياللار ۋە بالىلار ئەتكەسچىلىكى، جىسمانىي ۋە روھىي ساغلاملىق ھوقۇقى مەسىلىلىرى، ئاز سانلىق مىللەت مەسىلىلىرى، دىن ۋە ئېتىقاد ئەركىنلىك مەسىلىلىرى، قىيىن-قىستاق ۋە ئىنسان قېلىپىدىن چىققان مۇئامىلە ياكى جازا مەسىلىسى قاتارلىق خىزمەتلەرگە مەسئۇل مۇتەخەسسىسلەر بار ئىكەن. خەۋەردە ئاشكارىلىنىشىچە، ئىچكى ئەزالارنىڭ تارقىلىشىغا قولايلىق يارىتىش ئۈچۈن مەھبۇسلارنىڭ تەكشۈرۈش نەتىجىسى تىرىك ئەزالار سانلىق مەلۇمات ئامبىرىغا تىزىمغا ئېلىنىدىكەن. خوڭكوڭدىكى ئۆكتىچى گېزىتلەرنىڭ بىرى بولغان ئالما گېزىتى 500 ساقچىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان. ھۇجۇمدا گېزىتنىڭ باش مۇھەررىرىنى ئۆز ئىچىگە ئالغان بەش يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچى قولغا ئېلىنغان. ئىگىلىنىشىچە، خوڭكوڭدا تۈرمىدە يېتىۋاتقان جېممى لەينىڭ ئىگىدارچىلىقىدىكى خىتاي ھۆكۈمىتىگە قارشى تۇرغانلىقى بىلەن تونۇلغان ئالما كۈندىلىك گېزىتى 500 ساقچىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان. ساقچىلار يەنە مۇخبىرلارنىڭ كومپيۇتېرى ۋە بەزى يازما ھۆججەتلەرنى مۇسادىرە قىلغان. ھۇجۇمدىن كېيىن ئالما كۈندىلىك گېزىتىگە قاراشلىق شىركەتلەردىن ئالما كۈندىلىك بېسىش چەكلىك شىركىتى ۋە ئەيدى ئىنتېرنېت چەكلىك شىركىتىنىڭ مال-مۈلۈكلىرىمۇ توڭلىتىلغان بولۇپ، قىممىتى 2 مىليون 300 مىڭ دوللار ئىكەن. فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ساقچى خادىملىرى گېزىتنىڭ خوڭكوڭ ۋە خىتاي رەھبەرلىرىگە قارىتىلغان ئېمبارگو چاقىرىقى ھەققىدىكى خەۋەرلەر سەۋەبىدىن ھۇجۇمغا ئۇچرىغان. خوڭكوڭ بىخەتەرلىك مىنىستىرى جون لى گېزىتنىڭ خىزمەتچىلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىغا خىلاپلىق قىلىش بىلەن ئەيىبلەنگەنلىكىنى ئېيتقان. خىتاي 5-ئايدا ئۆزەك ئىشلەپچىقىرىش مىقدارىنى بۇلتۇرقىغا سېلىشتۇرغاندا 38% ئاشۇرۇش ئارقىلىق رېكورت ياراتقان بولۇپ، شى جىنپىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلەرنى تەيىنلەپ، ئۆزەك ئۇرۇشىغا تەييارلىق قىلماقتا ئىكەن. ئىگىلىنىشىچە، خىتاي 5-ئايدا 30 مىلياردقا يېقىن ئۆزەك ئىشلەپچىقارغان بولۇپ، ئىشلەپچىقىرىش مىقدارى بۇلتۇرقىغا ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا 38% ئاشقان. خىتاي يىل بېشىدىن باشلاپ جەمئىي 140 مىليارد ئۆزەك ئىشلەپچىقارغان بولۇپ، دۆلەتنىڭ يەرلىك يېرىم ئۆتكۈزگۈچ كەسپىنى قوللاپ، ئامېرىكىنىڭ تېخنىكىسىغا تايىنىشنى ئازايتىشنى پىلانلىغان. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ تېخنىكىدا ئۆز-ئۆزىگە تايىنىشنى كاپالەتلىك قىلىش ھەمدە ئامېرىكىنىڭ جازاسىنى يەڭگىللىتىش ئۈچۈن مۇئاۋىن باش مىنىستىر ليۇ خېنى تەيىنلىگەن. ليۇ ئۈچىنچى ئەۋلاد ئۆزەك ئىشلەپچىقىرىش ئۈچۈن تەرەققىيات ۋە مىقدار خىزمىتىنى ئۈستىگە ئېلىش بىلەن بىللە، بۇ تېخنىكىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كېرەكلىك سىياسىي ۋە ئىقتىسادىي ياردەمنى شەكىللەندۈرۈش ئۈچۈن تىرىشىدىكەن. ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدا كورونا ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدىكى مۇنازىرىلەر داۋام قىلىۋاتقان بىر پەيتتە، بېيجىڭدىن يېڭى بايانات ئېلان قىلىندى. خىتاينىڭ يۇقىرى دەرىجىلىك يۇقۇملۇق كېسەللىكلىرى مۇتەخەسسىسى ۋىرۇسنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدىكى كېيىنكى باسقۇچلۇق تەتقىقاتنىڭ ئامېرىكىدا ئېلىپ بېرىلىشى كېرەكلىكىنى ئېيتتى. خىتاي كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش مەركىزىدىكى تارقىلىشچان كېسەللىكلەر دوختۇرى زېڭ گۇاڭ يەر شارى ۋاقتى گېزىتىگە دىققەتنى ئامېرىكىغا يۈزلەندۈرۈش كېرەك، دېدى. زېڭ گۇاڭ مۇنداق دېدى: ئامېرىكىدا بار بولغان بارلىق بىيولوگىيەلىك قوراللارغا مۇناسىۋەتلىك مەسىلىلەر ئەستايىدىل تەكشۈرۈلۈشى كېرەك.